گھنٹہ تقریر تھیوے، گھنٹے بعد جتیاں غائب ہووے نا۔ اساں مولوی شعر کھڑے پڑھدے ہوں، محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں، آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں۔ سݙا تہاکوں سرکار ہے، جتیاں دا مکالا کہیں ملے؟ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا قرآن درس ݙیندے، حدیث درس ݙیندے؟ ایں کھوہ دے اتے کراڑ رہندن؟ سکھ رہندن؟ ہندو رہندن؟ مغرب ویلے گھاہ کپ تے کھڑا ہو چا تے سویرے ݙکھا چا تے ترے مرلے اڳاں نہ ٹپا کھڑا ہوا، میکوں سید نہ آکھے۔ راݨا ہی وے سارے، جکھڑ ہی وے۔ چلو، بھلڑے تھا ہوں ذری چنگا تھا بھلوڑا تھا۔ کیا بات ہے، کیا بات۔ کہیں نہیں، میں مک مکا کر تے آیا کھڑا بھائی، 10000 میکوں ݙیسو تے میں تہاکوں ول تقریر آ تے سݨیساں۔ حق دا جملہ آکھساں، کوئی ݙر نہیں، جے پٹرول دے پیسے کائنا ݙیساں، مر کائنا ویساں، جیڑھا گاݙا آ سڳدے، ونڄ نہیں سڳدے۔